ہا، خیراں، ڈھن، ڈنک، ڈنگ، ڈنگ، ڈنک، ڈنگ، ڈنگ، ڈنک، ڈنگ، ڈنک۔ ماشاءاللہ۔ ہاں، ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہاں محمد اکرم۔ میں ہاں محمد زبیر۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ساݙا سوہݨا پنڈ۔ اڄݨ تئیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، کیا کر گھنو؟ سبسکرائب۔ ہݨے بات کرݨے پئے مزیدار تے چٹپٹا ولاگ۔ ماشاءاللہ موسم سخت تھی ڳئے، لڳدا ایویں کہ کیا تھی ڳئے؟ سردی ڳئی تے ہݨ گرمی آ ڳئی ہے۔ گرمی آ ڳئی، ہݨے بعد پچھوں سب ݙیہدے پیو نا، اے رڑھیں وی پک ڳئن۔ تقریباً کتنے ݙیہاڑے بعد آویسن؟ بس اے 10، 12 ݙیہاڑے تک آویسن۔ پہلے ولاگ تساں ݙٹھا ہوسی نا، زبیر آکھیا ہس کہ اے عید دے بعد ہوسن، لیکن میکوں نہیں لڳدا عید کنوں بعد آون۔ عید دے نیڑے ہتھ لڳ ویندے۔ نہ، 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 کمال۔ اے تقریباً تساں آپ کمنٹ سے ݙسائے، تقریباً 5 توں 6 ݙیہاڑے تک۔ اے کچی کھڑی ہے میں، لیکن اے ݙیکھ، توں ہنی نہ آکھیا ہوئے۔ ہنے نہ کہنا کیا، ہنے نہ آکھیا ہوئے۔ ایندے نال ہتھ لڳ ویسی۔ لیکن اے لڳدا ایویں تقریباً 5 توں 6 ݙینہہ بعد تقریباً اے رڑھ آویسی، ہتھ لا ݙیسن۔ میں وی ہݨے مالک کنوں پچھم رڑھ، لیکن او آکھے 5 توں 6 ݙینہہ بعد عید کنوں پہلے ہتھ لیسوں۔ ساݙے گھر دا اٹا کائنی، داݨے کائنی، اساں کیونکہ اساں فصل ساݙی پکی کھڑی۔ کیا؟ میں جھمر مرینداں، میݙی ویڈیو بݨی۔ کیدے سٹے؟ کیدے سٹوں والا؟ یوٹیوب۔ یوٹیوب تے۔ سنگت، اے چھوٹا جیہا ٻال ہے، تقریباً 6 سال دا ہے، 5 سال دا ہے، 6 سال دا ہے۔ اے آہدے کہ میݙی ویڈیو بݨاؤ، میرے یوٹیوب، اپݨے یوٹیوب تے سٹ، میں جھمر مرینداں۔ جھمر کی مریسی؟ جھمر مریسی، او ݙسیسی، جھمر مریسی، او ݙسیسی، اساں ݙکھیسوں۔ سکھسیں۔ چھوٹی جی عمر ہے، ماشاءاللہ اتنا ٹیلنٹ، اساں کوں۔ لو خان، کھڑی جاؤ، کھڑی۔ مار، مار، خیر ہوئی۔ ہاں، ہاں، شاباش۔ تساں انہاں دی جھمر تاں ݙٹھا سو، کیاں مزہ آئے؟ ٻہوں چس آئی ہے، مزہ آئے، نکڑا جیہا چھوہر تھی تے ساکوں جھمر وی سکھایس، آپ وی ماریس۔ ݙسو، انہاں ٹیلنٹ ݙیکھو، تیکوں کون سکھایس؟ میکوں؟ ہاں، تیکوں جھمر کون سکھایس؟ میں آپ سکھی۔ کہیں کنوں سکھی؟ میں؟ ہاں۔ بابے کوں۔ بابا تیݙا جھمری ہے؟ ہاں۔ چنڳی جھمر مریندے؟ او سکھایس؟ او تاں مریندا کائنی شادیاں تے۔ او مریندا کیوں کائنی شادی تے؟ پتہ نہیں۔ لیکن سکھایا تے کتھاں سکھایا سی؟ ہاں؟ کتھاں سکھے نے؟ گھر۔ گھر سکھے نے۔ ٻئی ڳالھ سݨی، جیڑھی رڑھ ڈھٹی پئی ہے، اے کیا ریپر نال کپیج ویسی؟ کائنا، اے ہتھ دے کپیسی، ݙاترے نال۔ ہاں، اے ہتھ دے کپیسی، اے ریپر دے کن نہیں کپی سڳدی۔ اے ݙٹھے وے نا ڈھٹی پئی ہے۔ اے پلائے نے، پلاوݨ دی وجہ نال ڈھہہ ڳئی۔ لوکو، ساݙی جھمر چنڳی لڳی ہووے تاں لائک کرے، سبسکرائب کرے۔ ہݨ بات کرݨے پئے اساں ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں کیا کر گھنݨا ہے؟ سبسکرائب۔ سبسکرائب۔ ولا انشاءاللہ وت ملسوں نویں ویڈیو نال۔